ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. رابا زبر ربا زبر با ربا نون غین زبر نغ. ربنا اغفر زفر ربنا اغفر لام یا زلی. ربنا اغفر لی واو زبر وا لام زلی ولی واو الف زبر وا ولی وا لام زلی ولی والی دال یا زبر دیا زبر یا دیا ولی والدی واو زبر وا لام زلیل ولیل میم حمزہ پیش میم زمی مؤمی نون یا زنی مؤمنی نون زبرنا مؤمنین وللمؤمنین یا واو زبر یو میم زبر ما یوم یا زبر یا قاف واو پیش قو یقو میم لام پیش مل یقوم الحاضر حی سین الف زبر سا حسا با پیش بو حساب آگے وقف حساب. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ترجمہ: اے ہمارے رب مجھے بخش دے اور میرے ماں باپ کو اور سب مسلمانوں کو جس دن حساب قائم ہو. آمین.